یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرج کرب آل محمد۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا باب الحوائج، یا باب الحوائج، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ خدایا جو حاضر ٻیٹھن گناہ معاف۔ مولا جو تنگ دست ہن، تنگ دستیاں دور فرما۔ جو بیمار ہن، صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ جتنے وی خالیاں جھولیاں ہن، مالک بی بی the اجڑی جھولی دا صدقہ اولاد نرینہ عطا فرما۔ میݙا مولا ایں ذکر دا صدقہ انہاں عزاداراں دی زندگی دراز فرما۔ اتفاق نصیب فرما۔ میݙا برادری دی زندگی دراز فرما۔ جنہاں جنہاں عزاداراں تعاون کیتا، میݙا مالک انہاں دی توفیقات وچ اضافہ فرما۔ مولا ایں ذکر دا صدقہ، ذکر دے وارثاں دا صدقہ، ملکہ شام بی بی دے روضے دی حفاظت فرما۔ لکھاں کروڑاں دی ہک دعا، شہنشاہ دے ظہور تعجیل فرما۔ متھے لڳݨ دے قابل بݨا۔ صلی علی محمد و آل محمد۔ صلوات سارے عزادار پڑھو۔ اچی صلوات پڑھو سارے۔ ہاں، ہاں۔ رووݨ دے ݙیہاڑے ہن۔ اڄ 8 محرم۔ تساں ذہن اچ رکھو، 9 محرم تے 10 محرم۔ ویرو ہݨ اگر انہاں ݙو راتیں the time کٹھا کیتا ونڄے تاں بݨدن 48 گھنٹے۔ ہائے ہائے۔ باقی 48 گھنٹاں دا مہمان ہے۔ 48 گھنٹاں دا مہمان ہے۔ حسین جیڑھے ویلے کہیں شہید دی لاش چاوݨ ونڄے نا، حسین جنگ کیتی ہے، لڑائے حسین، کتنے حرامی فنار کر کے آندا ہا۔ جیڑھے ویلے لاش چاوے ہا تاں اکبر دا بابا رووے ہا نا، علی حسین ڳل کرے ہا، رو کے آکھیا، حسین، حسین، میکوں پتہ ہے ہݨے تیں کس ونڄݨا ہے۔ تیݙے کس ونڄݨ دے بعد ونڄݨے میں اپݨی منزل تے۔ حسین، میں چاہندی ہاں جتنے دیر توں جیندا رہیں، توں میݙے سامݨے ٻیٹھا رہیں۔ بزرگ پڑھدے رہندے ہن، جئیں فوج دا لئے جرنیل ونڄے، تھی ویندیاں ختم لڑائیاں۔ کچھی آلیو، کتنی ہائے کریسے تاں کیڑھا لفظ آکھاں، او لہہ ڳیا ہے جیندی آس اتے ٹریاں وطن توں دکھیا جائیاں۔ منہ کر فرات دو ہکلاں مارن عباس دیاں بھرڄائیاں۔ بی بی آہدے، غازی جنگ مک ڳئی ہئی، وت کیوں لٹیئے ساکوں خیمے آن۔ صدقے تھیواں۔ اڄ پڑھݨی میں اس مظلوم دی شہادت ہے۔ عزادارو، جیندے آسرے تے علی دیاں دھیاں وطن چھوڑا۔ اگر سادیاں لفظاں اچ میں تہاکوں سمجھاواں تاں تساں بزرگاں کول سݨدے آندے ہو بھئی علی دیاں دھیاں دے پردے دا نام ہے عباس۔ علی دیاں دھیاں دی چادراں دا نام ہے عباس۔ بسم اللہ۔ ݙو ڳالھیں، اوندے بعد میں ماتم والا ویݨ کرینداں۔ ماتمیاؤ، ݙاہویں دا ݙینہہ جیڑھا سر ݙوپہراں تے آیا نا، جناب عباس دی زوجہ فضل دی ماء، فضل دا ہتھ نپ کے ٻیٹھی ہے، فضل لال، ونڄ میدان کربلا اچ لڳا ونڄ، ونڄ کے کہیں دشمن کولوں نجف دا راہ پچھݨا پووی نا۔ بی بی آہدے، ونڄ کے پچھ۔ غازی شہنشاہ دے کناں تے ڳل پہنچی ہے، غازی خیمہ دے اندر آئے۔ اپݨے پتر دا ہتھ نپیس۔ سید آہدے، فضل، میں تیکوں منع نہ کریندا جو توں ماء دا آکھا نہ من۔ سید آہدے، تیݙے تے واجب ہے توں ماء دا آکھا من۔ ارے ویرو ہݨ، تہاݙے تے بابا واجب ہے تساں ماء دا آکھا منو۔ سید آہدے، ماء کول پچھ ݙے، میں جیندا کھڑاں تے میݙے جیندے نجف دا راہ پچھدی ہیں۔ صدقے، صدقے۔ تیاری کریندے ہو۔ ایویں قدماں تے ہتھ لیس، ہتھ ٻنھ کے آہدے، سردار، ہک ہک ڳالھ دا جواب ݙے، کیا تساں جیندے ہو؟ سید آہدے، فضل دی ماں، ساہ گھنݨا زندگی دی علامت ہے۔ بی بی آہدی، عباس، اے ݙسا، اے دریا، اے سمندر، اے زمیناں کیندی ملکیت ہن؟ سید آہدے، حسین دی ماں دی ملکیت ہن۔ قدماں تے ہتھ لا کے آہدے، ݙسا، تسیاں کیندیاں دھیاں ٻیٹھیاں ہن؟ او میں صدقے ونڄاں، امیر او بندہ جیندی حالے تک رائے نہیں نکلی۔ عباس، تساں ٹرے ہو، تہاݙے ٹر ونڄݨ دے بعد ترائے دفعہ حسین دی دھی میݙے خیمے اچ آئی ہے۔ پہلی دفعہ حسین دی دھی میݙے خیمے اچ آئی ہے، چاچی، اڄاں میݙا چاچا نہیں آیا؟ میں آکھیا، نہیں سردار دی دھی، حالے تہاݙا نوکر۔ ݙوجھی دفعہ حسین دی دھی میݙے خیمے اچ آئی ہے، چاچی، اڄاں میݙا چاچا نہیں آیا؟ غازی، میں چپ کر ڳئی ہاں۔ ہݨ سر چوائے جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ تریجھی دفعہ جݙاں حسین دی دھی دے قدماں دی آہٹ میں محسوس کیتی ہے تے میں کھولا ہے قرآن، میں قرآن پڑھݨا شروع کیتا ہے۔ پہلا سپارہ پڑھا ہے، حسین دی دھی چپ کر کے ݙیہدی رہی ہے۔ جنہاں مسائل سݨنا او بندہ سر چاوے۔ ݙوجھا سپارہ پڑھا ہے، حسین دی دھی چپ کر کے ݙیہدی رہی ہے۔ جیڑھے حاجت مند ٻیٹھے ہو، حاجت منگ گھنے۔ عباس، میں پہنچیاں ستویں سپارے تے، حسین دی دھی میݙے نال ڳالھ نہیں کیتی۔ آسمان دو ݙیکھ کے آہدی ہے، میݙا اللہ سچ آہدن، شالا غریب ہی کوئی نہ ہووے۔ اللہ مان، اللہ مان، جی بابا۔ اچھا۔ چلو۔ سویرے شبیہ ہوسی شہزادے پاک دی، حسین بادشاہ دے امیر بھتریجے دی، لنگر پاک دی ہوسی، وقت نال تشریف گھن آوے سارے عزادار۔ تے اپݨا نیاز اکٹھی کرو، چلو سارے عزادار مہربانی کرو، حصہ رلاؤ سارے۔ ہاں، انجمن ساری لنگر پکیسی۔ اٹھی پو، سارے عزادار نیاز پاک دا حصہ رلاؤ۔ پردے دار میݙے ماواں بھیݨاں کوں اپیل ہے، تساں نیاز پاک دا حصہ رلاؤ، مہربانی کرو سارے۔ میݙے ماواں بھیݨاں ودھ چڑھ کے حصہ رلائے تساں۔ اللہم۔ صلی اللہ۔ عظیم عبادت ہے، عظیم عبادت ہے۔ جنازے تے لڳدن ویݨ سوہݨے۔ میں پڑھدا پیاں ہاشمیاں دا ماݨ۔ ہک دفعہ سیداں ہتھ ٻدھی کھڑاں، جیویں جنازہ تے ماحول ہوندن، اونویں سارے عزادار ہک دفعہ ایویں گریبان سارے عزادار چاک کرو، جیویں جنازہ تے ٻہویندے۔ اور حکم ہی ایویں ہے، ایویں رو جیویں ٻڈھڑی ماء جوان ٻچڑے دی لاش تے روندی ہے۔ ہائے ہائے۔ جنہاں کوں میݙی ڳالھ یاد ہے، چاچی، اڄاں میݙا چاچا نہیں آیا۔ عباس آسمان دو ݙٹھس تے ݙیکھ کے آہدی ہے، میݙا اللہ سچ آہدن، شالا غریب ہی کوئی نہ ہووے۔ ایہا ڳالھیں پئیاں ہوندیاں ہن، وت حسین بادشاہ دی دھی خیمہ دے دروازے تے آئی ہے، رو رو کے آہدی ہے، چاچی، حالے میݙا چاچا نہیں آیا۔ عباس اچا ویݨ کر کے آہدے، سردار دی دھی، نوکر تاں کیڑھے ویلے دا حاضر کھڑا ہے۔ چاچے دے پاسے ݙیکھ کے آہدی ہے، چاچا، نوکری تے سرداری آلے دعوے ختم۔ ہک ہک ڳالھ دا جواب ݙے، پاݨی اوں ویلے گھن آسیں جݙاں اصغر مر ویسی۔ واہ واہ، واہ واہ۔ بھلو، کوئی وکھری عطا ہے تہاݙی ایں دھرتی دے اتے۔ ادب سݨ کے روندے ہو۔ پاݨی اوں ویلے گھن آسیں جݙاں اصغر مر ویسی، سردار دی دھی نوکر دی مجبوری ہے۔ چاچا کیڑھی مجبوری؟ سید آہدے جیڑھے ویلے اجازت منگݨ وینداں، ݙو ڳالھیں کریندے حسین بادشاہ، میں چپ کر وینداں۔ میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، عباس توں کھڑیں تے عباس پردہ دار سمدین۔ عباس جݙاں توں لہہ ڳیوں وت غریب دی کمر ترٹ ویسی۔ جنہاں مصلے تے روݨے او بندہ سر چاوے۔ سید آہدے غازی یاد رکھیں، توں جیندا ہیں تاں کہیں کمینے دی جرات نہیں تھیندی جو خیمہ ݙو ݙیکھے۔ غازی یاد رکھیں، جݙاں توں لہہ ڳیوں وت جنگ نہ ہوسی، وت لٹ پئے ویسی۔ سید آہدے یاد رکھیں، کوئی کمینہ میݙیاں دھیاں دے 2 روپیہ لٹیندا ہوسی۔ کوئی کمینہ میݙیاں دھیاں دے 10 روپیہ لٹیندا ہوسی۔ چاچا اگر میں اجازت منگ ݙیواں؟ سید آہدے اجازت توں منگ ݙے، نوکر دا وعدہ ای، پاݨی آیا تاں خیمے آساں۔ سردار دی دھی وعدہ ای، نتاں ہر دی لاش خیمے آئی اے، میݙی لاش ہی خیمے نہ آسی۔ او میں صدقے، بسم اللہ، بسم اللہ۔ ہر دی لاش خیمے آئی اے، میݙی لاش خیمے۔ چاچا تیݙا قد بلند، میݙا قد چھوٹا، مشک کیویں پواواں؟ ادب دا لفظ پڑھاں، اجازت ݙیندے ہو؟ توڑ تک ہائے کرو تاں میں لفظ پڑھداں۔ سردار دی دھی مشک توں پوا، بی بی آہدی تیݙا قد بلند، میݙا قد چھوٹا، میں ہاں 4 سالاں دی۔ چاچا تیݙا قد بلند ہے، سید آہدے مشک توں پوا، جھکݨ دے طریقے ماء ݙس چھوڑے۔ اللہ ماں، اللہ ماں۔ جی بابا، میݙی شام والی سائݨ انہاں تے راضی رہے، انہاں دے ویݨ کربلا پہنچے۔ جی بابا، میں نوکر ہاں۔ سید آہدے مشک توں پوا، جھکݨ دے طریقے۔ میݙی سائݨ، اے سارے عزادار مکاݨے شامل ہوون، جیڑھے ہائے کر کے روندے ہو۔ رووݨ والے عزادارو، بابا مرحوم پڑھدا رہندا ہا۔ اتنا جھکائے، اتنا جھکائے، جتھاں حسین دی دھی دے قدم ہن، عباس ہتھ چا رکھے۔ ہائے ہائے۔ او میں قربان ہو ڳئی۔ سب توں زیادہ قدآور حسین دا عباس ہے۔ سب توں زیادہ کربلا دے میدان وچ۔ تساں زواری تے ڳئے ہو نا؟ ہک دفعہ ہتھاں دی زیارت کراؤ، جیڑھے زوار ٻیٹھے ہو۔ ونڄ کے ݙیکھ آؤ بابا، میݙی گواہی ݙیوائے۔ چاچا جی، زوار صاحب، میݙی گواہی ݙیوائے۔ سب توں زیادہ قدآور حسین دا عباس، سب توں زیادہ چھوٹی قبر وی حسین دے عباس دی۔ اگر معافی ݙیو تاں اڳلا لفظ آہداں، معافی ݙیو تاں سیداں حسین دا ذاکر ہاں۔ میکوں تہاݙیاں روندیاں اکھاں دی قسم، سب توں زیادہ چھوٹی قبر حسین دے عباس دی اس واسطے ہے، جݙاں حسین چاوݨ ڳیا نا، حسین ہتھ لیندا ڳئے، عباس لڑھ ویندا۔ ایندے توں زیادہ سوکھا لفظ میݙی ذاکری اچ کوئی۔ حسین ہتھ لیندا ہا، عباس لڑھ ویندا ہا۔ بسم اللہ کرو۔ اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ جیڑھے ہائے کر کے روندے دعا منگی کرو، شالا بھراواں دے ماݨ نہ مکن۔ اس علاقے آلیو، ہاشمیاں دے ماݨ دا ناں ہئی عباس۔ ہاشمیاں دے برقعے دا ناں ہئی عباس۔ جنہاں کوں میݙے لفظ یاد ہن، کتھاں جھکائے؟ جتھاں حسین دی دھی دے قدم ہن۔ امام حسین بادشاہ جݙاں آ کے منظر ݙٹھا نا، سید آہدے، اے کیا پئی کریندی ہیں؟ بابا، میں چاچے کوں میدان آلے پاسے ٹریندی ہاں۔ سید آہدے، وجہ پچھ سڳداں؟ آہدی ہے، بابا، جے پاݨی نہ آیا تاں میݙا بھرا مر ویسی۔ سید آہدے، میݙی دھی، سوچ کے ٹوریں، تیݙا 6 مہینہ دا ہے، میݙا 32 سال۔ ہائے، اللہ زندگی کری۔ تیݙا 6 مہینہ دا ہے، میݙا 32 سال دا ہے۔ سید آہدے، تیݙا 6 مہینہ دا پور ہے، میݙا 32 سال دا پور ہے۔ سید آہدے، میݙی دھی، یاد رکھیں، منگݨ نال پتر مل ویندے رہندن، بھرا اوکھے ملدے۔ اللہ ماں۔ جیڑھے ہائے کر۔ جی بابا۔ ہائے۔ ملنگ ڳل کیتی ہے، کنا بندہ ڳل سݨی نہیں، چلو میں ڳل پہنچا ݙینا۔ سید آہدے، یاد رکھیں، متاں اپݨی مرا ٻاہویں تے میݙے ہی نہ بچے۔ سید آہدے، متاں تیݙے تے لوٹی پئے ونڄے تے میݙے ہی باغ بس ونڄے۔ جی، جی۔ تھوڑی جئی اینکوں کم کریں، جیڑھے نثر چاہوں اوں ٹائم اینکوں ودھا ݙیویں۔ عزادار ماتمیو، بابا منت لا، میݙے چاچے کوں اجازت ݙے۔ اڄ دی مجلس جیڑھی ہے میں پڑھݨی اپݨے ماواں بھیݨاں دے حصے دی۔ بابا میݙے چاچے کوں اجازت ݙے۔ سید آہدا ایکوں میں نہیں ٹورنا، ایکوں اوں ٹورنا ہے جئیں ایکوں ٹرݨ سکھائے۔ اے ہݨ ہے کی دی؟ سید آہدا میں نہیں ٹورنا، ایکوں اوں ٹورنا ہے جیڑھی ایندے آسرے تے مدینے چ ٹری ہے۔ سید آہدا ایکوں میں نہیں ٹورنا، ایکوں اوں ٹورنا ہے جیڑھی ایکوں ٹرݨ سکھیندی رہی ہے۔ جی کراں، جی کراں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ جݙاں میݙی سیݨ تک اے پیغام پہنچا نا، پاک بی بی حسین بادشاہ دے کول آ کے آہدے، حسین بھرا کوں میں ٹورنا ہے؟ ہاں بھیݨ، تئیں ٹورنا ہے۔ بی بی آہدے، وت میݙے جرنیل بھرا کوں مٹی تے کیوں ٻلہایا ڳیا؟ اٹھی عباس، جنگی ہتھیار پا، سارے ہتھیار زیب تن کر، جنگی لباس پا۔ جئیں مصلے تے روݨے بندہ سر چاوے، جنگی لباس پا، جنگی ہتھیار زیب تن کر۔ جݙاں عباس تیاری کیتی ہے نا، تے حسین ݙٹھے بابے دی شبیہ نظر آئی ہے۔ سید آہدے، سارے ہتھیار زیب تن کیتے نی؟ ہاں مولا۔ سید آہدے، کیوں کیتے نی؟ مولا لڑداں، انہاں میݙا اکبر اوکھا لایا ہے۔ سید آہدے، عباس لڑݨ دا شوق ہے، یاد رکھیں، جیڑھا لڑݨ آندا ہے، او بھیݨاں نال نہیں گھناندا۔ سید آہدے، غازی یاد رکھیں، جتنا کربلا اچ حملے کریسیں، اتنے بدلے بھیݨ شام۔ جی کراں۔ جی، جتنا لڑسیں، اتنے بدلے۔ ایندے توں زیادہ سوکھا لفظ میری ذاکر اچ کوئی نہیں۔ جی۔ ہائے، سید آہدے، غازی جنگ تے جڑ ڳئے ہیں؟ ہاں مولا، انہاں میݙا اکبر اوکھا لایا۔ سید آہدے، غازی جیڑھے لڑݨ آندے، او بھیݨاں نال نہیں گھناندے۔ سید آہدے، جتنا کربلا اچ تئیں لڑنا ہے، اتنے بدلے بھیݨاں ݙیوݨے۔ میں صدقے ونڄاں۔ ایندے توں وݙے گریے ہوندے ہی کوئی نہیں، نہ ایندے توں وݙیاں مکھاݨاں ہوندیاں۔ جیڑھے ہے کرے، اے تہاݙی اے کرم نوازی ہے، میں حقیر دے اڳوں پئے کے حسین دے مظلوم بادشاہ دا ذکر سݨدے وے۔ اللہ شالا تہاݙی نسلاں تے عزاداری دا سلسلہ قائم و دائم رکھے۔ جیڑھے ہے کر کراندے ہو، اجازت دا سبب بݨی دھی۔ تیار کیتا بھیݨ، تیار بھیݨ کیتا، حسین سوار کیتا ہے، میدان دو منہ کر کے آہدا ہے، کن ڳیا ہے میݙا اکبر جوان؟ سید آہدا ہے، کن ڳئے ہو میݙا قاسم شیراں والا؟ سید آہدا ہے، ݙیکھو تاں سہی، میکوں گھوڑے تے چڑھاوݨ والا کوئی نہیں۔ جݙاں غازی ویݨ کیتا ہے، کمبدا ہویا ہتھ کوچ اچ آݨ لڳے۔ بی بی آہدے، چڑھ سڳدا تاں چڑھ آ، بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ سید آہدا، میں بھیݨاں دے ناویں تاں ہکل نہیں ماری۔ بی بی آہدے، تیں ہکل ماری ہے شاگرداں دے ناں، تے میں تیݙے ہک شاگرد دی ماں ہاں۔ سید آہدے، ݙسا تاں سہی، توں کیں دی ماں ہیں؟ ویݨ کر کے آہدی ہے، میں قاسم شیراں والے دی ماں ہاں۔ غازی جیڑھے ویلے دا ویݨ کیتے، میݙے ٻچڑے دا کوئی پھل کتھوں چوائے، کوئی پھل کتھوں چوائے، ہر پھل اچ آواز آئی ہے، اماں لڳی ونڄ، میݙے استاد تے اوکھا ویلا ہے۔ جی بھائی، لڳی ونڄ، میݙے استاد تے ٻہوں رو ٻیٹھے ہیں۔ لڳی ونڄ، میݙے استاد تے اوکھا ویلا ہے۔ او ماتمیو، عباس زین اچ سوار ہو کے کربلا دے میدان اچ آئے۔ کہیں زمین تے کہیں دا قبضہ ہووے نا، اللہ نہ کرے، اتھائیں کہیں دے پلاٹ دے اتے بندہ کوئی قبضہ چا کرے، کوشش کریندے ہیں اساں جیڑھی صلح نال ڳالھ فیصلہ ہو ونڄے، ذمہ وار بندے وچ پا کے اساں فیصلہ کرا ݙیندے ہیں۔ اگر وت ہی نہ تھیندا پیا ہووے تاں وت بغیر ݙانگ سوٹے دے ڳالھ بݨدی نہیں۔ مصائب پڑھاں بابا؟ جیڑھے ہائے کر کے روندے ہو۔ نہر فرات تے قبضہ ہا یزیدی فوج دا۔ جیڑھا غازی میدان اچ آیا ہے، میکوں تیݙے روندیاں اکھاں دی قسم ہے، غازی لڑا نہیں، آندا ݙیکھ کے پچھاں تے ہٹ ڳئے۔ کوئی تے سمجھݨ والا ٻیٹھا ہوسی۔ غازی لڑا نہیں، آندا ݙیکھ کے پچھاں تے ہٹ ڳئے۔ غریب رو رو کے آہدا ودا ہے، کھڑ کے لڑو، تساں میݙا اکبر مارا ہے۔ کھڑ کے لڑو، تساں میݙا قاسم مارے۔ مشک خشک ہئی۔ آ کے غازی دریا اچ ٻوڑی ہے، مشک بھری ہس۔ ایہو کجھ پڑھداں، مشک بھری ہس، لیکن پہنچا نہیں سڳا۔ مشک بھری ہس، پہنچا نہیں سڳا۔ ہک کمینے دی آواز ہے، عباس توں جنگ اچ مصروف ہیں؟ اتے تیݙیاں بھیݨاں دے خیمہ کوں اڳ لڳ ڳئی ہے۔ غازی مڑ کے ݙٹھا ہے، ایں کمینے وار کیتا ہے، غازی دا سڄا بازو قلم ہویا ہے۔ سخت تساں سݨدے نہیں وے، میں کنارہ کر وینداں۔ بازو اڄاں زمین تے نہیں پہنچا، اے ادب دا لفظ ہے۔ بازو زمین تے نہیں پہنچا، عباس دے منہ چ بے ساختہ نکلے، ونڄ حسین دی دھی دے ویڑھے۔ آہدے مولا، مولا نوکر دا وس نہیں لڳدا۔ حرمل کمینے تیر کمان اچ پاتا ہے۔ غازی مشک دے تسمے اپݨے منہ اچ پاتے ہن۔ حرمل کمینے تیر کمان اچ پاتا ہے، چھکی ݙتی اس۔ تیر مارے مشک دے وچ، مشک اچ آ کے تیر لڳے، تیر دا لڳݨا ہا، مشک اچوں پاݨی لڑھے۔ باجا کھول آلیو، پاݨی نہیں، عباس دی 32 سال دی محنت لڑھی ہے۔ کربلا دے میدان اچ عباس دی 32 سال دی محنت لڑھی ہے۔ لاہندی جھاتی آکھیس اکبر دا بابا، نوکر دا چھیکڑی سلام۔ سید آہدے میں توں دور نہ لہہ، نہ ٹر سڳدا، جھک کمر غریب۔ او میں جیندا نہ، میݙا چن وی رُڑھ، میݙی لاش سݙے۔ میں جیندا نہ، میݙا چن وی رُڑھ، میݙی لاش سݙے۔ جی کراں، جی کراں، نوکراں، نوکراں۔ بازو تاں نال ہن کوئی نہ میݙا ویرݨ، دعا منگی کرو۔ شالا کوئی بھرا بھرا کوں مردا نہ ݙیکھے۔ جیڑھا ہے کرب روندے ہو، رہوار آلے پاسے ݙٹھا ہے۔ غازی رونا ہے، تے رو رو کے آہدے میکوں پاسے او گھن ونڄ گھوڑا جتھاں ہووے ہجوم۔ ماتم کرو سارے۔ او میکوں زینت لہندا بن بازواں دے نہ ݙیکھے چن۔ جی، جی۔ میکوں زینت لہندا، میکوں زینت لہندا بن بازواں دے نہ ݙیکھے چن۔ چلو ہک وار سݨاواں، بولو میں یہ بڑا۔ غازی رونا ہے، رو رو کے آہدے میکوں پاسے او گھن ونڄ گھوڑا جتھاں ہووے ہجوم۔ صدقے۔ میکوں زینت لہندا بن بازواں دے نہ ݙیکھے چن۔ امان، امان، ماتم قبول ہووی۔ بھراواں دے جوڑ سلام نوکراں۔ میکوں زینت لہندا، میکوں زینت لہندا، یا حسین، میکوں زینت لہندا۔ جی، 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 نوکراں، رونا ہے غازی، رو رو کے آہدے میکوں پاسے او گھن ونڄ گھوڑا جتھاں ہووے ہجوم۔ صدقے جی کراں، جنہاں دے ہتھ آزاد ہن، ہتھ پابند ہن تاں علی دیاں دھیاں دے۔ کہیں ویلے سڄے لڳ ویندا ہے، کہیں ویلے کھٻے لڳ ویندا ہے۔ جناب فضل دی حالت کیڑھی ہے؟ روندا ودا ہے، ٹٻاں تے ہتھ مار کے آہدے، ٹرا چاچا، او ٹرا چاچا، ودا بابا جھنگا۔ یا حسین! سید دے ہتھ قلم ہو ڳئے، میݙے بابے دے ودا مشاقے آ۔ یا حسین! جی بابا، جی کرا، نوکرا، روندا ودے عباس دا لال، رو رو کے آہدا ودے، ٹرا چاچا، او ٹرا چاچا، ودا بابا جھنگا۔ جی، ہتھ قلم ہو ڳئے، یا حسین، ہتھ قلم ہو ڳئے، ہتھ قلم ہو ڳئے، جی، ہتھ قلم ہو ڳئے، جی، جی، ٹرا چاچا، ٹرا چاچا، او ودا بابا جھنگا۔ صدقے۔ مسائل پورا ہو ڳئے۔ ہک منٹ ٻیا کرے نا، ایہو ون کرا۔ اچھا بابا، میں نوکر ہاں۔ روندا ودے، رو رو کے آہدا ودے، ٹرا چاچا، او ٹرا چاچا، ودا بابا جھنگا۔ او ہتھ قلم ہو ڳئے، میݙے بابے دے ودا مشاقے آ۔ اللہ مان، اللہ مان۔ جی کرا۔ اڳلی سطر۔ جیڑھے ہائے کر کے روندے ہو، جی بابا میں نوکر ہاں، میں تے رو رو کے آہدا، سینے تے، او سینے تے ودا تیر جھلیندا۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، جیڑھے ہائے کر کے روندے ہو، اوکھا تے بھاویں سوکھا، اکبر دا بابا بھرا دی لاش تے آئے۔ غازی، جی بابا، جی بابا، نوکر ہاں۔ ایہ میں بڑا، اچھا بابا، میں نوکر ہاں۔ روندا ودے عباس لال، رو رو کے آہدا ودے، ٹرا چاچا، او ٹرا چاچا، ودا بابا جھنگا۔ سر تے ہتھ رکھو۔ او ہتھ کٹ۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ سارے توڑ تک سر دا ماتم کرو۔ روندا ودے تے آہدا ودے، ٹرا چاچا، او ٹرا چاچا، ودا بابا جھنگا۔ ہتھ قلم ہو ڳئے، ہتھ قلم ہو ڳئے۔ ایہ وین کرے نا، ایہ وین کرے نا، لیکن منت کریساں، ایہ وین کرا۔ اچھا بابا، میں نوکر ہاں۔ روندا ودے تے آہدا ودے، ٹرا چاچا، او ٹرا چاچا، ودا بابا جھنگا۔ رو رو کے آہدا ودا، سینے تے ودا تیر جھلیندا ہے پاݨی آ۔ یا حسین! وسدا رہویں، وسدا رہویں، وسدا رہویں۔ ہک مہر دا جافا کرے نا۔ غازی دی لاش تے آیا ہے، غازی دی لاش تے آیا ہے۔ او میں صدقے ونڄاں، میرا چاچا روندا ودا ہے، آہدا ودا، سیدہ دا ݙسا، غازی دے نحر دے بعد جنگ مک ڳئی۔ روندا ودا ہے تے آہدا ودا ہے، ٹرا چاچا، او ٹرا چاچا، ودا بابا جھنگ۔ جی۔ حوصلہ کرو، حوصلہ کرو۔ ہک لائن ٻیا کرینداں، اے لائن، اے لائن کرا۔ اچھا بابا، میں نوکر ہاں۔ روندا ودے، رو رو کے آہدا ودے، ٹرا چاچا، او ٹرا چاچا ودا بابا جاڳے۔ علم گھنو، علم گھنو۔ او سینے تے ودا تیر جھلیندا ہے پاݨی آ۔ یا حسین، او ٻئی بابے دیاں۔ نہ پڑھدا حسین بادشاہ، نہ پڑھدا، نہ پڑھدا۔ اللہ درجات بلند کرے، لنگھا مرحوم دے، انہاں دے ہتھ لکھے وین پڑھݨ ڳیا۔ نہ پڑھدا۔ حسین بھرا دی لاش تے آیا کیویں ہے؟ سیدہ دے علی، اجازت ݙے، میں تیݙی لاش چاواں۔ غازی تڑپ ڳئے، رو رو کے آہدے میݙی لاش نہ چا، میں اکبر نہ تے عباس میرا۔ شہادت ماتا، میݙے دریا، کیویں ٹیک تے تلیا ہئی اکبر۔ ختم کرو۔ او تیرے ڳل وچ اکبر ٻئی پایا ہا سوہݨا سا۔ او میݙی ہے مجبوری او، میݙی ہے مجبوری او، میݙے بابے تیرے توں تھکایا سا۔ سوہݨے دا بھرا آواز ودھا۔ جی، اے ونڄ کر، ٻہہ ونڄو، حسین دے ناں تے ٻہہ ونڄو۔ اتھے ٻہہ ونڄو۔ میں ویٹ کریندا، ٻہہ ونڄو۔ غازی دے لحد دا واسطہ ای، ٻہہ ونڄو اتھے۔ اللہ دے ناں تے اتھے ٻہہ ونڄو۔ روندے غازی تے رو رو کے آہدے میݙی لاش نہ چا، میں اکبر نہ تے عباس میرا۔ میݙے بھریا، کیویں ٹیک تے تلیا ہئی اکبر ہا۔ ہک ادب دا لفظ پڑھدا۔ جݙاں حسین آکھے، غازی، غازی، میں تیݙی لاش چاوݨی ہے۔ بزرگاں دے درجات بلند ہوون، او پڑھدے رہندے ہن، غازی رُنے، سردار دے پاسے ݙٹھے، رو رو کے آکھے، میݙے کول نہ ٻہہ، ونڄ جلدی خیمے ہن کلیاں دکھے۔ یا حسین، او میݙی لاش نہ چا، میݙی لاش نہ چا۔ حسین دا ویݨ سݨاواں، حسین دا ویݨ سݨاواں۔ حسین بادشاہ دی حالت کیڑھی ہے؟ مشک دے ٹکڑے، علم دے پرزے۔ حسین بادشاہ میدان چئی ودا ہے، روندا ودا ہے تے آہدا ودا ہے، ودا ہکلاں ݙیندا ہے، ول ول سݙیندا ہے، میݙا کوئی